شرپ مند چاروکاں، السلام علیکم۔ من الطاف بلوچ، مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ بلوچستان ہما صوبہ ایں کہ پدمنتگی حوالہ چہ اے دگہ صوبہ ملک ءَ آئی ءَ اود ءَ پدمنتگی گیش ایں۔ بلوچستان ءِ پسماندگی حوالہ ہر دور ءَ گپ بی، بلے بلوچستان ءِ پسماندگی ءِ، بلوچستان ءِ دیمروی ءِ عمل ءَ گیش کنگ ءِ بابت ءَ ہچ وڑیں اقدامات کنگ نہ بی۔ انچو گوستگیں دور ءِ حکومت ءَ ما دیستگ کہ مزنیں پیمانہ ءَ پی ایس ڈی پی ءَ زر ایر کنگ بوتگ، فیڈرل پی ایس ڈی پی ءَ ہم بلوچستان ءَ زر رستگ ءُ دومی نیمگ ءَ غیر ملکی امداد ءِ وفاق ءِ نیمگ ءَ خصوصی پیکجز ءِ جار جنگ بوتگ، بلے ایشی ءِ باوجود کہ استیں بلوچستان مروچی ہم پسماندہ ایں۔ تو بلوچستان ءَ صرف پی ایس ڈی پی ءِ سیاست کنگ بی، بلے ہما ایم پی اے، ایم این اے یا سینیٹر کہ استیں آ منتخب باں، پارلیمنٹ ءِ حصہ جوڑ باں، وزارتانی سرا فائز باں، آ بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ یا وتی حلقہانی ترقی ءِ حوالہ ءَ ہچ وڑیں اقدامات نہ کناں۔ تو بلوچستان ءَ مسائل باز آں، بلے وھدے کہ قدرتی آفاتے کہ انچو کہ ما دیستگ کہ 2013 آواران ءِ زلزلہ بہ بی یا گوستگیں سال ءَ 2022 ءِ سیلاب ءُ چرشی ءَ پد 2017 ءِ سیلاب، تو اشاں مزنیں پیمانہ ءَ تباہی آورتا۔ تو چے بنیادی وجہ ایں کہ غیر ملکی امداد، فنڈ، زر ہم کئے، بلے اودا مھلوک ءِ تقدیر بدل نہ بیت۔ تو آیا بلوچستان ءَ پسماندگی ءِ ترقی نہ بوگ ءِ بنیادی وجہ کہ استیں آ بیڈ گورننس ایں یا کرپشن ایں کہ چرشی سبب ءَ بلوچستان دیمروی کنگ ءَ نہ ایں، بلکیں وقتاً فوقتاً استیں بلوچستان پسماندگی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ تو ما دیستگ کہ 2013 وھدے کہ آواران ءِ زلزلہ اتکا تو اودا مزنیں پیمانہ ءَ غیر ملکی فنڈنگ ءِ علاوہ حکومت، صوبائی اور وفاقی حکومت ءَ ہم زر داتا، بلے مروچی مزنیں پیمانہ ءَ مردم اودا ڈن ءِ سرا کپتگاں، چونکہ نیزگاری سک باز ایں۔ تو اودا مھلوکانی لوگ جوڑ کنگ دیگ نہ بوتگاں، بلکیں زر کرپشن ءِ نظر بوتگاں۔ تو کوئٹہ ءِ وڑیں یک مزنیں شہرے کہ اودا ما گندیں کہ ایم پی اے، ایم این ایز منتخب باں یا بلوچستان ءِ کیپٹل گوشگ بی، اودا مروچی بجلی ءُ ورگی آپ ءِ وڑیں جیڑہ موجود انت۔ تو کوئٹہ ءَ آپ ءِ جیڑہ سک باز ایں۔ کوئٹہ ءَ آپ پجارینگ ءِ واستہ مختلفیں منصوبہ بندات کنگ بوتگاں، بلے مروچی ہم کوئٹہ ءَ آپ ءِ بحران یا کرائسس کہ استیں وتی جاگہ ءَ موجود ایں۔ تو کوئٹہ شہر ءِ اے حال ایں، تو دیہات کہ استاں یا کوچگ یا دگہ دور درازیں پسماندہیں ڈسٹرکٹ کہ استاں، اودا صورتحال چرشی ءَ چہ بدتر ایں۔ یکیں تالاب ءِ توکا دلوت اور انسان آپ وراں ءُ چرشی سبب ءَ بازیں وبائی امراض کہ استیں یا نادراہی شنگ بوگ ءَ آں۔ تو دور درازیں دمگاں ہمینچو تنگ دستی ایں یا بے روزگاری ایں، پسماندگی ایں کہ بازیں چیز آ رپورٹ نہ باں، اودا میڈیا ایکسس نیں، سوشل میڈیا ءِ اودا رسائی نیں، تو پمیشکا بازیں چیز کہ استاں آ دیما نیاہاں۔ و دومی نیمگا ہما ایم پی اے، ایم این اے یا نمائندہ کہ استیں آ منتخب بنت تو آ وتی حلقہ ءِ واسطہ بلوچستان ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ ءَ ہچ وڑیں کار نہ کناں۔ تو گوستگیں سال ءَ ما دیستگ کہ نصیر آباد ڈویژن یا اے بیلٹ ءَ، بلوچستان ءِ مشرقی بیلٹ ءَ ما دیستگ کہ طوفانی سیلابے اتکگ ءَ، صحبت پور، استان بند، نصیر آباد، جعفر آباد۔ تو اودا ہر چیز کہ استیں تہس نہس بوتگ ءَ، مھلوک بے سر و سامانی زندگی ءَ گوازینگ ءَ۔ سالے گوستا وزیر اعظم صاحب ءَ دورہ کتا، مروچی ہم مھلوک ءِ واسطہ ہچ وڑیں آسراتی نیں۔ انچو گوستگیں یک مراگشے ما کتگ کہ اوستہ محمد ءَ مھلوک کہ استاں آہانی کرا زر نے یا وامانی ادا کنگ ءِ واسطہ مجبور اَنت کہ وتی کسانیں جنکواں بہا کنگ ءَ آں۔ تو اگاں بلوچستان ءِ ترقی وفاق ءِ واسطہ یا فیڈرل حکومت ءِ واسطہ اہمیت داری تو بلوچستان ءِ برجاہیں منصوبہ کہ استاں آہانی فائدہ براہ راست بلوچستان ءِ مھلوک ءَ برسی و بلوچستان ءِ ترقی یقینی جوڑ کنگ بیت۔ بلے مروچی کہ مراگش ءِ مئے بنیادی سوال ہمیش ایں کہ بلوچستان ڈیولپمنٹ ءِ نیمگ ءَ پرچہ نہ رو یا مزنیں میگا منصوبہ بلوچستان ءَ موجود اَنت، مزنیں میگا منصوبہانی سرا کار بوگ ءَ ایں۔ تو مزنیں پیمانہ ءَ فنڈ زر ہم موجود اَنت، بلے بلوچستان ءِ مھلوک ءِ واسطہ پرچہ نہ آں یا ریسورسز، معدنی وسائل کہ استیں بلوچستان ءَ آں، تو بلوچستان ءِ مھلوک ءِ واسطہ یوٹیلائز پرچہ کنگ نہ باں۔ تو یک اہمیں سوالے، ہمے حوالہ ما گپ و تران کنیں۔ ما کوشش کنیں کہ گوستگیں دور ءِ حکومت ءَ 2018 بگر تا 2023 ہما نمائندہ کہ اسمبلی ءَ موجود بوتگاں، اپوزیشن ءَ حکومت ءَ بوتگاں، تو آہاں چونیں کردارے ادا کتا وتی علاقہ ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ ءَ، تو گپ و تران برجاہ ایں۔ مروچی ما کوشش کنیں کہ ہمے نمائندہ دعوت بدییں۔ تو اے وھد ءَ لائن ءِ سرا مئے نیشنل پارٹی ءِ سینئر رہنما و سابق ایم پی اے محترمہ یاسمین لہڑی صاحبہ ہمراہداری کنگا ایں، آئی ءَ ہم گیشیں گپ و تران کنیں۔ السلام علیکم میڈم۔ وعلیکم السلام جی۔ تئی باز باز منت واریں تو مئے مروچی پروگرام ءَ ہوار ئے۔ تو انچو کہ ما گپ کنگا ایں بلوچستان ءِ حوالہ، چونکہ بلوچستان یک پسماندہ صوبہ ئے، بلوچستان ءَ ما گندیں کہ قدرتی آفت کایاں یا بلوچستان ءَ بیرونی امداد ءِ علاوہ وفاقی حکومت کہ استیں مختلفیں پیکجزانی اعلان ءَ کن، بلے 2018 بگر تا 2023 یک بدترین دورے بوتا، بلوچستان مزید پسماندہ بوتا۔ تو شما چے سرپد بے، چے بنیادی وجہ ایں کہ بلوچستان ءَ پی ایس ڈی پی ءَ مزنیں پیمانہ یا بلوچستان ڈیولپمنٹ ءِ واسطہ زر ایر کنگ بی، وفاقی پیکجز الگ آں، غیر ملکی پیکجز الگ آں، ایشی باوجود کہ استیں بلوچستان ڈیولپمنٹ ءِ نیمگا روگا نہ ایں۔ جی، thank you so much, منی خیالا چونکہ شما گوشگ ءَ ات کہ بلوچستان کہ است ہچ پیما کہ است مطلب دیما روگا نہ ایں۔ ما ہمے سرپد بیاں کہ مطلب بلوچستان ءِ ایشو ءَ جان بوجھ کے مطلب ما سمجھگ ءَ، لیکن کہ است سمجھگ ءِ شاید کوشش نہ کنگ ءَ، یا کہ است مئے وفاقی حکومت، مئے کہ است مطلب ادارانی کہ رول ایں، آ انچو زیادہ کہ است مطلب شروع ءَ چہ گیر مرچی تک پازیٹیو کہ است نہ بوتہ بلوچستان ءِ حوالہ۔ بلوچستان ءَ چونکہ شما ذکر کتہ پیکیجز کہ است دیگ بوتہ، بلوچستان ءِ مسئلہ پیکیج دیگ نہ ایں۔ بلوچستان ءِ مخلوق ہمے سمجھاں کہ مطلب ما کہ است خیرات گرگ والا کہ است نہ آں۔ بلوچستان وسائل ءِ مالک ایں، بلوچستان کہ است مالا مال وسائل اش۔ مسئلہ ایش ایں کہ مطلب ما اگر ہمے سرپد بیاں کہ مطلب بلوچستان ءِ کہ کور ایشوز ایں، لائک مسنگ پرسنز، اے وقت برننگ ایشو بلوچستان ءِ، ساحل و وسائل ءِ چکا کہ است اختیار، اے کہ است باز مزن اور دیرینہ مطالبہ ایں اور مئے کہ است مسئلہ ایں۔ انچون کہ است مطلب ما سرپد بیاں کہ بلوچستان ءِ لینڈ ایون کہ است مطلب عام چے نہ ایں، عام کہ است قبضہ بوگ ءَ ایں۔ انچو شما سمجھے مطلب اے تاریخ ایں نا کہ بلوچستان ءِ لینڈ کہ است 1.5 روپے ایکڑ کہ است بہا بوتہ، صوبائی حکومت ءَ کہ است فیڈرل ادارانی چکا کہ است بہا کتہ 1.5 روپے ایکڑ، چاہے پسنی ءَ گیر، اورماڑہ ایں، جیونی ایں، مختلف کہ است مطلب نصیر آباد سائیڈ ءَ۔ تو اے کہ است مطلب یک مزن ایں، انچون کہ است مطلب وسائل، چاہے ریکوڈک بی، سیندک بی، سوئی بی، یا کہ است فشریز بی، یا کول مائننگ، اے کلانی کہ است مطلب مالک و اختیار کہ است فیڈرل حکومت ایں، صوبائی حکومت تو بالکل بے اختیار ایں۔ تو ہما کہ کور ایشوز آ بلوچستان ءِ باید ایں کہ است مطلب ہما ایڈریس بہ بیاں، رادر دین کہ مطلب مارا پیکیجز دیگ ءِ حوالہ کہ است خوش کنگ ءِ کوشش بیگ ءَ، تو عارضی خوشی کہ است بلوچستان ءِ مخلوق ءَ درکار نہ ایں۔ مئے مخلوق، مئے کہ است مطلب سیاسی پارٹیز آنی ہمے موقف ایں، نیشنل پارٹی ہمے موقف ایں کہ سپرفیشلی کہ است مطلب یک ہما پرابلم ٹری ایں، ہمائی ءَ کہ است صرف شاخ ءَ کاٹگ ءَ کہ است مسئلہ حل نہ بی، جب تک کہ جڑ ءَ شی کہ است ہما مسئلہ ختم کنگ ءِ کوشش نہ بی۔ تو مئے فیڈرل حکومت بی یا کہ است مطلب سو کالڈ موجودہ کہ صوبائی حکومت ایں، اے دراں کہ است مطلب جڑ ءَ ختم کنگ ءِ کوشش کنگ ءِ بجائے صرف شاخ ءَ کہ است چہ ختم کنگ ءِ کوشش کنگ ءَ، سپرفیشلی کہ است بلوچستان ءِ مسئلہ حل کنگ ءِ خاطر ءَ کہ است اے کوشش بوگ ءَ، اے ناکام کوشش ایں۔ ما ہمے سمجھاں کہ مطلب ساحل و وسائل ءِ چکا بلوچستان ءَ پورا کہ است اختیار بی اور مئے مسئلہ حل ایش ایں 1940 ءِ قرارداد، 18ویں ترمیم ءِ امپلیمنٹیشن، جب تک کہ مطلب ما ہمے لائنز ءَ کہ است کوشش نہ کناں اور مزن ہبر ہمیش ایں کہ وفاقی فیڈرل ءِ کہ است عمل دخل باید ایں کہ است مطلب بند بہ بی۔ آ چاہے کہ است مطلب مئے پولیٹیکل سسٹم ءَ کہ است عمل دخل کنت یا مئے وسائل ءِ اندر ءَ کہ است عمل دخل، ہمے باید ایں کہ است یک لیول ءَ تاکہ ہمے کہ است اسٹاپ نہ بیاں، ہمے دراں منفی اقدامات بلوچستان ءِ ایشو اڑ و جنجال بالکل ختم نہ بیاں۔ ٹھیک، لیکن محترمہ ما دیستگ انچو کہ 2000 13 ءَ وھدے کہ الیکشن بوتگ اتاں، چرشی ءَ پد ڈاکٹر مالک صاحب وزیر اعلیٰ جوڑ بو، پدا 2.5 سال ءَ پد نواب ثناء اللہ زہری صاحب کہ چیزے وھد ءَ پد آئی خلاف ءَ تحریک عدم اعتماد آرگ بو، انچو کہ تو فیڈرل مداخلت ءِ گپا کنگا ئے وفاقی حکومت ءِ، تو اے دوران ءَ ما دیستگ کہ ڈیولپمنٹ بوتا، انچو کہ میرٹ ءِ سرا پوسٹ کہ استاں مردماں رستگاں مختلفیں محکمہانی، تو چیزے پیکجز کہ استیں وفاقی حکومت ءِ نیمگا رستگاں کار بوتا، تو آیا آ دوران ءَ کہ استیں صوبائی حکومت مضبوط بوتا، وفاق ءَ انچو مداخلت نہ کتا یا صوبائی اور وفاقی حکومت شمئے دورا یکیں پیج ءِ سرا بوتگاں؟ مطلب، ما ہمے سمجھاں کہ ہما دورا مئے کہ استے لیڈرشپ اور مئے گورنمنٹ ءِ باز اسٹرانگ کہ استے موقف اور مئے اسٹرگل بوتا اور ما کہ استے مطلب فیڈرل حکومت ءَ ہمے باور کنائینتا کہ بھئی جب تک کہ شما ٹرسٹ ءَ کہ استے ڈیولپ نہ کنے، اے وقت ءَ بلوچستان ءِ کہ مخلوق ءِ، بلوچستان ءِ کہ استے مطلب عوام ءِ، آ کہ استے ٹرسٹ کنگ ءَ نہ فیڈرل حکومت ءِ چکر۔ تو مئے ہما وقت ءَ موقف ہمے بوتا کہ بھئی جب تک کہ فیڈرل اور صوبہ ءِ کوآرڈینیشن اسٹرانگ نہ بی، جب تک کہ استے مطلب فیڈرل صوبائی حکومت بی یا صوبہ ءِ چکا کہ استے اعتماد اور ٹرسٹ ءَ کہ استے ڈیولپ نہ کنت، ہما وقت تک کہ استے مئے مسئلہ حل نہ بی۔ اور خاص طور ءَ بلوچستان ءِ کہ مسئلہ ءِ، آ پیورلی سیاسی مسئلہ ءِ۔ ایشی ءَ کہ استے جنگ و جدل، بزور طاقت، بزور شمشیر، مسنگ کنگ اور نوجوان ءَ کہ استے مطلب وکٹمائز کنگ، اے مئے مسئلہ حل نہ۔ مسئلہ حل کہ استے پیورلی آ کہ استے ڈائیلاگ ہے، یک سیاسی مسئلہ ہے، ایشی ءَ کہ استے سیاسی حوالہ کہ استے مطلب باید ہینڈل کنگ بہ بی۔ اور ہما وقت شما وت دیست کہ ڈاکٹر صاحب ءَ، ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب ءَ گوں وتی ٹیم ءَ باز سیریس ایفرٹ کتا کہ آ کہ استے کہ مئے ہما کہ انسرجنسی چلگ ءَ، ہمائی ءَ کہ استے ختم کنگ ءِ واسطہ ٹیبل ٹاک ءِ سرا کہ استے مطلب ہمائی ءَ کہ استے بیاراں۔ تو مئے یک کوشش بوتا، لیکن مئے حکومت ہمے فیل کتا کہ مطلب یک سرٹن لیول ءَ چہ بعد ہما انٹرسٹ کہ استے مطلب مارا نہ لگتا کہ واقعی کہ استے مطلب وفاقی حکومت انٹرسٹڈ ہے کہ اے مسئلہ کہ استے بالکل ختم بی۔ آ کہ استے مطلب ایشے کہ فار the time being شاید چے کتا کہ بھئی ہمے مسئلہ کہ استے کمو کول ڈاؤن بہ بی، لیکن مکمل ختم کنگ کہ استے مطلب آ یک ڈیووشن لوٹی، یک کمٹمنٹ لوٹی، یک کہ استے ٹرسٹ لوٹی۔ ہما ٹرسٹ کہ استے مطلب ما آبزرو نہ کتا کہ فیڈرل ءَ کہ استے صوبے چکا ہما ٹرسٹ استے۔ آ کہ استے ٹرسٹ کہ استے لیک کنگ ءَ، اسٹل آ کہ استے مطلب لیک کنگ ءَ۔ ٹھیک ہے، لیکن محترم، ما اے ہم گندیں کہ ڈاکٹر صاحب یک کوشش ءَ مذاکرات ءِ حوالہ، چونکہ آ باز یک سنجیدہ معاملہ ای، تو ڈاکٹر صاحب ہمے گوشتگ کہ ما وتی نیمگا چہ کوشش بازیں کتا، بلے یک حصہ ہمیش ایں، بہر ہمیش ایں کہ بلوچستان ءِ ڈیولپمنٹ یا پیسہ یارگ، ڈسٹرکٹاں، ضلعاں ڈیولپ کنگ، تو ایشی حوالہ ما گندیں کہ اقدامات نہ بوتا۔ شما جو استے 2018 بگر دا 2013، چونکہ 2018 الیکشنانی حوالہ شما جماعت ءَ باز تحفظات ایں، تو اے دور کہ استے شما چے چون دیستا، شما اے دور ءَ وتی دور ءَ وتی کمپیئر کنے، چونیں مسائل کہ استیں پیدا بوتگاں 2018 بگر تا 2023 ءَ یک مزید پسماندگی بوتا، صوبہ بلوچستان ءِ ڈیولپمنٹ اوشتاتا، ایشی چے وجوہات بوتگاں؟ سر، وجوہات ایشی کہ بالکل کلیئر ہیں کہ ہما وقت ءَ کہ استے مطلب مئے پولیٹیکل گورنمنٹ بوتا، انو اگر کہ استے ہما وقت ءَ نیشنل پارٹی ءَ مئے حکومت ءَ ڈاکٹر صاحب ءَ ہمے کوشش کتا کہ سسٹم ءَ کہ استے چے ڈول بہتر کنگی ہے، ٹرانسپیرنسی کہ استے چے ڈول آرگی ہے۔ چیا کہ مطلب مئے سسٹم کہ استے انچو زیادہ لوز سسٹم بوتا اور مئے پیریڈ ءَ کہ استے ہمے کوشش بوتا کہ ما کہ استے سسٹم ءَ اسٹرانگ کناں، ٹرانسپیرنسی کہ استے بیاراں اور مئے حکومت ہمے کوشش کتا کہ اکاؤنٹیبلٹی سسٹم کہ استے میکانزم ڈیولپ بی۔ گو کہ چیلنجز باز بوتا، مطلب نیشنل پارٹی کلیئر کٹ کہ استے 100% مینڈیٹ نیشنل پارٹی گونا نہ بوتا، مئے گونا ہم کہ استے کولیژن گورنمنٹ ہے، مطلب ہما کولیژن گورنمنٹ وتی ایشوز و چیلنجز آ وتی جاگہ، لیکن پدا ہم مختصر پیریڈ ءَ مئے گورنمنٹ ءَ کوشش کتا کہ آ ڈیلیور کنت۔ لا اینڈ آرڈر ءِ صورتحال بہ بی یا ڈیولپمنٹ ءِ کہ استے صورتحال، ہما شما دیم ءَ ایجوکیشن ءِ اندر ءَ کہ استے انقلابی کار بوت مئے دور ءَ، انچو کہ استے ہیلتھ سیکٹر ءَ کہ استے مطلب مئے گورنمنٹ ءَ کوشش کت کہ ما وتی کنٹریبیوشن ءَ بدیاں، انچو کہ استے نوجوان ءَ ہیلدی انوائرمنٹ اور ایکٹیویٹیز آنی تہا کہ استے آن بورڈ کنگ ءِ مئے گورنمنٹ ءَ باز زیادہ کوشش کت۔ تو ٹائم کم اور مقابلہ باز سخت بوت، لیکن ایشی ءِ باوجود کہ استے مئے حکومت ءَ ڈیلیور کت۔ انو کہ مطلب ما گندگ ءَ چو ما گوشگ ءَ نا کمپیریزن، کمپیریزن ایش کہ موجودہ گورنمنٹ و گورنمنٹ نہ، اے تو بالکل یک کہ استے واب گورنمنٹ ہے نا کہ صرف فیڈرل کہ ہما کہ وفاقی کہ حکومت ہے یا اسلام آباد ہے، اسلام آباد ءَ کہ استے مطلب وتی نمائندہ مانگو چے کتا، ٹھپا جتا، وتی نمائندہ کہ استے نندارینتا۔ اسمبلی کہ استے نی اے وقت ءَ اے الیکٹیبلز نہ، اے کہ استے سلیکٹیبلز ہیں۔ اور انڈیویجول چاہے جاگیردار بھی ہیں، چاہے سردار بھی ہیں، یا چاہے سو کالڈ کہ استے مطلب وتارا کہ عوامی نمائندہ گوشاں، اے پیورلی کہ استے مطلب آروک مردم کہ اسلام آباد ءَ وتی کہ استے مطلب ٹھپانی زور ءَ ہمے مردم آورتا۔ ظاہر ہے اے دوران کہ استے اسمبلی انچو سمجھ کہ اسلام آباد ءِ نمائندگی کنگ ءَ۔ آ کہ استے مطلب بجائے بلوچستان ءِ عوام ءَ ڈیولپمنٹ یا کہ استے مطلب یک پرامن زندگی دئیگ ءِ خاطر ءَ کوشش کنگ ءِ بجائے اسلام آباد ءَ کہ استے خوش کنگ ءَ اور ہمے ریسورسز ءَ کہ استے مطلب آ مچ کنگ ءَ اور اسلام آباد ءَ کہ استے مطلب دئیگ ءَ مختلف شیپ ءَ، مختلف اسٹریٹجی ءَ اور مختلف لٹ مار ءِ سلسلہ جاری ہے۔ شما انچو دیستگ کہ نی لا اینڈ آرڈر صورتحال مستونگ ءَ کہ استے چکس مزن کہ استے ہمے کہ دھماکہ بوتا، چکس مئے کہ استے مطلب نوجوان، مئے بزرگ، مئے چک کہ استے شہید بوتگ۔ انچن کہ استے مطلب مئے قومی شاہراہ کہ استے نی محفوظ نہ۔ بالکل جنگل ءِ کہ استے قانون ہے، نہ حکومت ہے، نہ کہ استے مطلب ڈپارٹمنٹ، نہ کہ استے مطلب بیوروکریسی انچو نہ ایکٹیو وتی رول ءَ پلے کنگ ءَ، نہ انتظامیہ وتی رول ءَ پلے کنگ ءَ۔ تو ایش کہ مطلب بلوچستان بالکل بے یار و مددگار بے سر و سامانی زندگی کہ استیں مردم اے وقت ءَ گوازینگ ءَ۔ ٹھیک ہے، میڈم، انچو کہ ما گندگاں کہ الیکشن، نگراں حکومت کہ استیں آ نشتہ تو ظاہریں الیکشن بنت ایں یا جنوری ءَ باں، فروری ءَ باں، الیکشن تو ہر حال ءَ بوگی انت۔ تو انچو کہ 2018 ءَ، 18 ءَ یک بدترین الیکشنے بوتا، سیاسی جماعت کہ استیں آ الیکشن ءَ چہ آؤٹ کنگ بوتگاں یا آناں موقع دیگ نہ بوتا۔ تو آیا اے الیکشن ءَ بلوچستان ءِ مزنیں سیاسی جماعت، نیشنل پارٹی بشمول دگہ سیاسی جماعت، تو آنی چے لائحہ عمل بوگ لوٹی کہ پدا 2018 و 2023 دوران ءَ یک وڑیں حکومتے میت ایں تاکہ بلوچستان مزید پسماندہ مہ بی؟ تو سیاسی جماعتانی شما چے سرپد بے، چے حکمت عملی بوگ لوٹی تاکہ 2018 وڑیں الیکشن یا چے بلوچستان بہ بچی؟ سر، شما انچو کہ سوال کنگ ءَ، ما ہمے سمجھاں کہ سیاسی جماعت جب تک کہ مطلب یک دومی ءِ گونا اتحاد و اتفاق و یک پلیٹ فارم ءِ سرا نندگ و مضبوط حکمت عملی جب تک کہ جوڑ نہ کناں، دراں کہ است مئے سسٹم دیما شت نہ کنت۔ ضرورت ہمے چیز ءِ کہ مئے سیاسی پارٹیز کہ است باید یک دومی ءَ اسٹیج بہ دیاں، برداشت بہ کناں، مطلب یک لانگ ٹرم کار خاطر ءَ یک ہما کہ اجتماعی کہ مئے مقاصد ءَ، ہما مقاصد ہما وقت ءَ حل بیاں کہ سیاسی پارٹیز کہ است یک پیج ءَ بیاں۔ تو یک تو ایش ہے کہ مطلب یک ہما اسٹرانگ کوآرڈینیشن اور کولیژن کہ است لوٹی۔ دومی fair and free election, election commission ءَ کہ است مطلب ہمیں چے کنگی ہے کہ بھئی جب تک کہ فیئر اینڈ فری الیکشن نہ بی، ٹھپہ بازی کہ ختم نہ بی، اے ملک کہ است صحیح ٹریک ءَ نہ رو۔ اگر کہ است مطلب ما پیپل فرینڈلی اسٹریٹجی لوٹاں، اگر کہ است مطلب ما ہمے لوٹاں کہ اے ملک ءِ کہ است نام روشن بہ بی اور ہما کہ گوستگ ءِ کہ منفی دراں کہ مئے اسٹیپس بوتہ، مئے کہ است مائنڈ سیٹ بوتہ، ہما اگر پازیٹیو کہ است مطلب چینج بیگ ءِ طرف ءَ کہ است گامزن بی تو ایشی ءِ خاطر ءَ کہ است ریئل عوامی نمائندہ بذریعہ فری اینڈ فیئر الیکشن کہ است آرگ لوٹی، تاکہ آ کہ است مطلب ہمیں اسپیس اگر کہ پولیٹیکل پارٹیز کے مطلب چے نہ، ہمیں اسپیس کہ پارٹیز نہ ملنا، تو ما ہمیں سمجھاں کہ مطلب مئے اسمبلیز وتی رول ءَ کہ است پلے کت نہ کناں اور ہمیں ڈول اسمبلی کہ نی کہ نشتگ ءَ کہ مطلب سو کالڈ اسمبلی ہے یا سو کالڈ گورنمنٹ ہے، ہمیں ڈول تو کہ است مطلب اے ملک اور اے کہ است مطلب صوبہ نی اڑ و جنجال اور مسائل ختم نہ بیاں۔ ما ہمے سمجھاں کہ مطلب اے الیکشن کمیشن ءِ باز مزنیں ذمہ داری ہے، نگران حکومت ءِ کہ است مزنیں ذمہ داری اور مینڈیٹ ہے کہ آ ٹرانسپیرنسی ءَ انشور بکناں اور فیئر اینڈ فری الیکشن ءِ ذریعہ کہ است عوامی نمائندہ اسمبلی ءَ کہ است آرگ ءَ مطلب اسٹیج بدی۔ ٹھیک ہے، باز باز منت واریں محترمہ یاسمین لہڑی صاحبہ، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ منا در چاروکاں نیشنل پارٹی سینئر رہنما یاسمین لہڑی صاحبہ گپ تران کنگا۔ بریک ءِ وھد بوتا، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ تران کنیں۔